بے شک۔ علی اتنا بہادر ہے، بہادری کوں نہیں پتا۔ بے شک۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ جئیں جیہاں کوئی نہ ہووے، اوکوں علی آہدن۔ جس بندے دی نگاہ میرے پاس، حاضر ٻیٹھے ہو؟ سیدہ بی بی تہاݙے تے راضی ہو ڳئی۔ میں آہدا رہنداں، عزت تیݙی ایں دے وچ ہے جو 14 دا حکم من۔ اور جیڑھا کجھ قبلہ سئیں جس حد تک میں پہنچاں، اساں جو 24 گھنٹے مجلسیں پڑھدے ہیں، سفر ہی کریندے ہیں، ہر ویلے مومناں کوں ملدے ہیں، مختلف لوگ ساکوں ملدے ہیں۔ جیڑھی حد تک میں پہنچاں، میں سید ہو کے ہتھ ٻنھ کے پیا آہداں، کہیں نال موضوع علی علیہ السلام دے اتے کہیں نال گفتگو نہ کیتی کر۔ توں تلوار چا کے وی کہیں کولوں علی منوا نہیں سڳدا، اوندے نصیب وچ جو نہیں۔ واہ، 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 اے حقیقت ہے۔ اگر نصیب وچ ہووے تے یزید دے پتر دے نصیب وچ ہے۔ واہ، واہ، واہ۔ چپ کر ڳئے ہو؟ واہ، واہ۔ جیڑھے روایت ڄاݨدے او تاں الاؤ۔ واہ، واہ۔ یزید دا پتر جیکوں معاویہ ثانی آہدے۔ بے شک۔ ایویں؟ بے شک۔ یار نصیب دی ڳل ہے، یزید دا پتر ہے معاویہ ثانی، بہت بڑا عزادار ہے۔ جݙے یزید فنار ہوئے، اوکوں آکھن تخت تے ٻہہ، اوں آکھیا تخت کیا؟ میں ایہو جئے تخت تے لعنت، ایہو جئے پیو تے لعنت کرینداں۔ بے شک۔ مہربانی۔ واہ۔ بے شک۔ جیندے نصیب وچ ہے، او آوݨے ہی آوݨے۔ بے شک۔ بے شک۔ جیندے